جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، حبیب چائیاں ذمہ واریاں۔ ہر کہیں رب توں حضور منگیے، ہر کہیں رب توں حضور منگیے، عمر نوں حضور پر نور منگیے، عمر نوں حضور پر نور منگیے۔ عمر حضور دیاں اکھاں ٹھاریاں، عمر حضور دیاں اکھاں ٹھاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ اچھا، غور کرائے، حضرت عمر فاروق تے مولا علی دی محبت ݙساواں۔ سبحان اللہ۔ اے مولوی اگر صحیح بیان کرن تے کݙاہیں نفرت ہی نہ پیدا ہووے۔ اللہ اکبر۔ توجہ فرما۔ اے حضرت عمر پاک کول نا ایک بندہ آئے، انہاں آکھیا سائیں کہ تساں نا جنت دے چراغ ہو۔ انہاں آکھیا کوئی گل چنڳی کر، میں اس لائق کوئی نہیں، کے پیا آہدا؟ سبحان اللہ۔ کے پیا ایݙے وݙے جملے پیا ٻولیندے میرے بارے، میں جنت دا چراغ؟ انہاں آکھیا سوہݨا ہے، میں نہیں آکھا، مولا علی سائیں فرمایا۔ سبحان اللہ۔ کیا بات۔ اچھا جی، علی سائیں فرمایا، چل میرے نال چل۔ ہݨے چلدے پچھدے، انہاں آکھے کہ نہیں آکھے؟ سبحان اللہ۔ ایݙے وݙے جملے تے ٻول چھوڑے، میں جنت دا چراغ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس بندے نوں نال لے کے مولا علی سائیں دی بارگاہ دے وچ حاضر ہوئے۔ عرض کردن، سوہݨا، اے بندہ آہدے تساں فرمائے کہ اے عمر فاروق جنت دا چراغ۔ سبحان اللہ۔ توجہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں اے ڳل آکھی ہے؟ آ فرمایا عمر، ہاں میں آکھے۔ سبحان اللہ۔ فرمایا اے میں نہیں آکھیا، بلکہ سرکار فرمائے۔ سبحان اللہ۔ عمر سائیں عرض کردن، سوہݨا، پر چھوڑو، کوئی بات نہیں۔ ماشاءاللہ۔ اے جیڑھا پسینہ آندا پئے، تیرا پسینہ ہی ضائع کوئی نہ ویسی۔ واہ۔ پیر سید لکھ ݙیندے، انہاں پاکیں دے ذکر دے وچ اللہ دے گھر وچ بیٹھے جیڑھا حضور نماز پڑھائی اے، آپ فرمیندن، میں سرکار دے پچھوں نماز پڑھی اے۔ حضور نماز پڑھا کے ایویں ٹیک دے نال، ٹیک لا کے دیوار دے نال ٻہہ ڳئن۔ ہک مائی آئی اے، کھجوراں دی ٹوکرا جناب لے کے آئی اے۔ عرض کردی اے، سوہݨا، کھجوراں تقسیم فرماؤ چا، دعا ہی فرماؤ۔ آہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور خواب وچ ݙیہدے پئن، سرکار کھجوراں تقسیم کیتیاں، ساریاں دے وچ کھجوراں تقسیم کیتیاں۔ آپ فرماندے، جیڑھے ویلے میری واری آئی ہے، فرمایا، علی منہ کھول۔ کھجور ݙتی نہیں۔ فرمایا، علی منہ کھول، گٹھلی کڈھ کے۔ حضور فرمایا، منہ کھول، منہ دے وچ کھجور پائی اے۔ آپ فرمیندے، میری اکھ کھل ڳئی ہے، اذان آئی ہے، کھجور دا ذائقہ میرے منہ وچ موجود ہے۔ اچھا، اور مولا علی سائیں فرمائے، اذان آ ڳئی، جلدی وضو کیتا ہے، مسجد دے ٹراں۔ میں کہیو خواب عمر پاک نوں سݨویساں۔ لیکن میں پورے ٹائم تے پہنچاں، جماعت کھڑی ہو ڳئی ہے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھائی اے، وقت خلیفہ ہے۔ نماز پڑھائی اے، نماز پڑھاوݨ توں بعد حضرت عمر سائیں ٹیک لا کے ٻہہ ڳئے دیوار دے نال۔ ہک مائی آئی ہے، توجہ ہے۔ سبحان اللہ۔ خواب سارا پورا ہوندا پیا۔ مائی آئی ہے، کھجوراں دا ٹوکرا لے کے عرض کردی ہے، عمر سائیں، اے دعا ہی کرو چا، اے لنگر ہی ونڈاؤ۔ آہا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت عمر فاروق سائیں کھجوراں دا ٹوکرا خود چائے، سارے نمازیاں تقسیم کیتا ہے۔ جیڑھے ویلے میرے کول آئن، مینوں ݙیوݨ لڳن میں جناب، لیکن ہتھ اڳاں جو ودھائے، فرمایا، علی، منہ کھول۔ واہ۔ منہ کھول، کھجور دی گٹھلی کڈھ کے کھجور آپ نے، عمر سائیں نے علی دے منہ وچ پائی ہے۔ علی سائیں فرماندن، عمر، ہک کھجور تاں ٻئی ݙو۔ آپ مسکرا پئین، فرمایا، علی، اگر رات سرکار ݙوجھی ݙتی ہووے تاں میں وی ݙینداں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، پیر سید اشتیاق احمد شاہ صاحب بخاری۔ توجہ ہے، لوگ سانوں کیڑھے پاسے لئی ودے۔ ذرا غور کر، توجہ فرما۔ بند کرو، کوئی نہیں بابا، سب توجہ میرے پاسے۔ آ بجلیاں شجلیاں چھوڑو، جیڑھا کرنٹ میں جوڑی بیٹھا۔ کیا بات، کیا بات۔ دل ٹھردا پیا، چکل سبحان اللہ۔ ایݙا خوش ہوندا ہے، کوئی انتہا ہی نہیں۔ اچی کر سبحان اللہ۔ فرما۔ اے میرے بھائی، دعا پہنچدی ہے، اے کینوں آکھو سارا پروگرام ہے مومناں واسطے۔ سبحان اللہ۔ جیڑھے ساݙے ٹر ونڄن، ساݙا ایمان ہے مومن۔ مومن، بے شک۔ بولو، جنہاں دا ایمان ہے، او تاں بولو۔ جی، بے شک، مومن۔ جیڑھے ساݙے ٹر ڳئے، مومن ہے۔ مومن۔ انہاں واسطے اساں دعا دا پروگرام بݨینے ہیں، اجتماعی طور تے وی دعا منگدے ہیں تے انفرادی طور تے وی دعا منگدے ہیں۔ بے شک۔ غور کرسو۔ لیکن اے ساݙے تے سارا کرم ہے جیڑھا آکھو ڳل ساری سرکار۔ سرکار۔ تے مومن کون ہے؟ آکھو جیندے سینے چ عشق مصطفیٰ ہے، حضور دی محبت ہے۔ سرکار توں بغیر ڳل نہیں بݨنی۔ جینوں شان ملی ہے۔ ذی الحج شریف دا مہینہ ہے، ایندے وچ ݙو ہستیاں دی شہادت ہے۔ آپ جو منݨ والے حضور دے چاروں یاراں نوں۔ بولو تے جے پکھا تہاݙے کول۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ میرے کول کیڑھا پکھا چلدا پیا؟ بولو تے صحیح۔ فرما۔ اچھا غور کر، اے آپاں حضور دے چاروں یاراں نوں منݨ والے، تمام اولیاء نوں منݨ والے، تے جیڑھا حضور دا خون ہے، جیڑھی آل ہے، آکھو تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس واسطے والد گرامی فرماندے ہوندے ہن کہ وضو دے فرض وی چار، نبی دے یار وی چار۔ سبحان اللہ۔ وضو دے فرض وی چار، نبی دے یار وی چار۔ ظہر دے فرض وی چار، نبی دے یار وی چار۔ عصر دے فرض وی چار، نبی دے یار وی چار۔ عشاء دے فرض وی چار، نبی دے یار وی چار۔ ستار دے حرف وی چار، نبی دے یار وی چار۔ جبار دے حرف وی چار، نبی دے یار وی چار۔ اللہ دے حرف وی چار، نبی دے یار وی چار۔ احمد دے حرف وی چار، نبی دے یار وی چار۔ محمد دے حرف وی چار، محمد دے یار وی چار۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اچھا، غور کرسو، 18 ذی الحج حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا یوم شہادت ہے۔ فرمایا، عثمان غنی دا یوم منایا کر، تینوں پتہ لڳے آپ دے وچ کتنا حیا۔ سبحان اللہ۔ تاکہ مخلوق وچ حیا پیدا ہووے۔